نالے دی جان، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہیوے؟ طبیعت صحت ٹھیک ہیوے؟ خوش ہیوے؟ ترکڑے ہیوے؟ خاص طور تے میرے بھرا دبئی والے، کیا حال ہے؟ کݙݨ دا رابطہ ہی نہیں وے کیتا لالے دی جان۔ لالے دی جان، ساݙے نال رابطہ ہی کرو، سلام دعا ای ساکوں کرو، تے ݙوجھا ہے ساکوں سبسکرائب ہی کیتا کرو یار ساکوں۔ لالے دی جان، اے ساݙی محنت کوں ݙیکھو، اے اساں کل تہاکوں ویڈیو ݙکھایا سے، ساݙے ݙو پلے لڳے ہن۔ اے تریجھا پلا کھڑا تے اساں پروں اساری کریندے پئے ہیں۔ بس انشاءاللہ اے پلا اسار تے ساݙا گیٹ ایویں سمجھو اے فی الحال مضبوط تھی ویسی، کیونکہ حالی اتے اساری دوبارہ کرنی ہے۔ تے ایں وجہ توں اے کم رک ویسی۔ ایہا دیوار ݙیوݨی اندر، واش روم دیاں دیواراں اسارݨے۔ تے ول اوندے بعد چلے ویسوں ݙیں دکان تے۔ شٹرنگ اوندی کل کھول ڳئن۔ ول انشاءاللہ اوں دکان کوں فائنل کریسوں۔ تے اتے چوبارہ ڈبل سٹوری ہوندی او بݨیسوں۔ ٹھیک ہے لالے دی جان۔ او لالے دی جان، او پرلی دیوار، اے گیٹ مکمل تھی ڳیا۔ ٹھیک ہے، اے گیٹ مکمل، پرلی دیوار ݙے ݙتی ہے، پر او سامݨے ڳلے دے چکاڑ لیسوں۔ تے ہݨ جیڑھا نا اندر ویندے پئے ہیں، اے تھوڑا جیہا ایں سائیڈ تے اے جیڑھا پلر ہے، ایکوں پورا کرینے ہیں، اے وار رہ ڳئن پنج ست، ایکوں پورا کرینے ہیں۔ اے لالے دی جان، ساݙے اتے لنٹر تے پاݨی مریندا پیاں میں، ایں واسطے تہاکوں اتلے لنٹر جیڑھے پاتا پیا نا، اوندی ویڈیو تہاکوں شیئر کریندا پیاں۔ اے ساݙے اتے لنٹر بھریا پئے، اے لنٹر سویرے انشاءاللہ اے بھریسوں۔ اے ساݙے لنٹر جیڑھے نا، اے بھرے پئے، میں پاݨی مارݨ دی کوشش کریندا پیاں، ایندے اتے پاݨی ماروں چا۔ ٹھیک ہے۔